السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ملگرو صالح بدر خیلیم پشتون قومی عدالت کے ولاڈیم بدام حالبا اپڈیٹ در قوم چھ پشتون قومی عدالت سمر پر کامیاب روان دی سمر پر ناکامی روان دی پشتون قومی عدالت چھ کم دی ضلع خیبر کی پر مکمل طریقہ نیٹ بند شوائے دی اداغے سرا چھ کم دی پخال کو بولا معلومات نکی گی اپڈیٹ نہیں ور درمی پدیا والے سر چھ کم خلق وائی فائی استعمال یا بزن علاقوں کی نیٹ کور گئی اغیلا بھی مونگ اپڈیٹ بھی ورکو پشتون عدالت چھ کم دائی تر اوسا پیرے نیٹ ہیچ اثر دیتا نشتا چھ کلو بیشی خو بازی ملگری دا خبر کئی چھ پا امریکہ کی پا یورپ نا چھ کم کسون دیالتا پختونہ ملگری آگو بھی چھ پا سیٹالیر ترکیہ سا بھی مونگ پشتون قومی عدالت را بھی اغیلا بھی مونگ نیٹ پروائیڈ کرو اور طول دنیو را بھی اخائیو دیلتا چھ مونگ دیلتا پشتون قومی عدالت کلو اکڑا رہے نو کسو دے ملگریو سا دے مشروع سا خبرے کرو چھ آغاز سوی پا دیاولی سرم.